الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ منی عزیزاں، مرچگی مسئلہ ہمشی کہ یکے وفات بی، اللہ رب العزت مئے سجیں مسلمانانی میتانی سرا رحم بکاں و سجیناں جنتا نصیب بکاں۔ یکے وفات بی و آئیا روچگ پہ، واجبیں روچگ آئیا پہ۔ بہتر ہمشی انسان سرا عزیزاں کہ انسان وتی اجلا نزان، نزانت کدی ملک الموت کے۔ گڈا رمضان ہلاس بیگا سیدھا رند آ وتی بچتگیں روچاں بداری و ہر روچے آئی سرا، آئی ہر روچے آئیا پہ، گڈا آ ہمینچو جلدی تر کت کن آ اے روچگاں بداری۔ بلے یکے اگاں وفات بی و آئیا روچگ پہ، گڈا آئی حکم چی ایں؟ مرچگیں حدیث انشاءاللہ اے مسئلہ بیان کننت و اے سرپدی ہما زیریں رسول صلی اللہ علیہ وسلم حدیثاں چے۔ مرچگیں حدیث روایت راویہ عائشہ رضی اللہ عنہا الصدیقہ بنت الصدیق، رسول صلی اللہ علیہ وسلم لوگی دنیایا و جنتا۔ فرمائتگی کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، من مات وعلیہ صیام صام عنہ ولیہ۔ ہر یکے وفات بی، ہر یکے وفات بی و آئیا روچگ پہ، بزاں واجبیں روچگ آئیا پہ، آئی ولی آئی بدلہ روچگ بی۔ و دومی حدیث عزیزاں ہم ہمے بابتائیں، عبداللہ بن عباس رضی اللہ عنہما روایتا چیئیں کہ قال جاء رجل الی النبی صلی اللہ علیہ وسلم، اتکا یک مردین رسول صلی اللہ علیہ وسلم کرا، گوشت کہ فقال یا رسول اللہ ان امی ماتت، کہ منی مات وفات بیتا، وعلیہا صوم شہر، آئیا یک ماہی روچگ پہ، افاقضیہ عنہا، گڑا آئی روچگاں بزاں من بداراں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لو کان علی امک دین، اگہ تی ماتا یک وامی پہ ببی، اکنت قاضیہ عنہا، تو ای وام گڑا وتی مات بدلہ داتگا اگہ نہ داتگا؟ اے مردکارا فرمائتا کہ قال نعم، ہو، من داتگا ای وام بزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، فدین اللہ احق ان یقضی، گڑا اللہ رب العزت وام پیسرتریں کہ آئی کہ ادا بکن۔ و ای حدیث ہم دگہ روایتی اتکا کہ یک جنینے اتکا رسول صلی اللہ علیہ وسلم کرا، زالبولے اتکا، ای گوشتا کہ ان امی ماتت وعلیہا صوم نذر، وعلیہا صوم نذر، کول کتگیں روچگی پہ، افاصوم عنہا، بزاں ای ماتا کول کتا کہ ما انچو وہد روچگ باں۔ گڑا اے زالبول فرمائتا کہ ما ای بدلہ روچگ بباں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ارأیت لو کان علی امک دین فقضیتیہ، اکان ذلک یؤدی عنہا، اکان ذلک یؤدی عنہا؟ فقالت نعم۔ قال فصومی عن امک۔ گڑا ہمے چیز ہم مثال داتا رسول صلی اللہ علیہ وسلم، گڑا تی ماتا گوشتگی کہ اگاں یک دینے وامی پہ ببی، تو ای وام داتگا ای بدلہ؟ ای زالبولا گوشتا ہو۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ہمے توجیہ داتا، گڑا تی مات بدلہ روچگ ببی۔ و عزیزاں، علماء کرام فرمائتا کہ واجبیں اعمال، ہرچ واجبیں عملے انسان ءَ پہ بی و وفات بی، آئی ولی، آئی وارث روچگ بباں اگہ اناں۔ روچگ مسئلہ عزیزاں، ہنچو کہ شما روایت ءَ اشکو، صوم نذر، بزاں کولیں روچگ۔ گڑا علماء فرمائتا ہما روچگ کہ یکیا کول کتا کہ من روچگ باں و آ روچگ نبی، وفات بی، روچگ بیگا پیسر، گڑا آئی ولی یا آئی وارث، آئی مستر یا آئی وارث روچگ ببنتیں آئی بدلا۔ بلے رمضان روچگیا اے حدیثا اے مطلب نہیں کہ انچو کہ احادیث عزیزاں یکی دومیا تفسیر کنن، یکی دومی مطلبا بیان کننتے۔ لہتے علماء فرمائتا گڑا کول کتگیں روچگا روچگ بہ بی، بلے یکی رمضان روچگ پریں، آ آئی بدلا روچگ نہ بیتیں۔ و کجام عمل میت رسی یکی آئی بدلا بکنتے؟ ہما اعمالا کہ دلیل ہستیں عزیزاں، حج، صدقہ، عمرہ، دعا، کہ بہترین عمل دعا ایں، میت رسیتے، صدقہ ہم رسیتے، انچو کہ احادیث تہا اتکا۔ حج ہم حدیث تہا اتکا کہ یکی میت واسطہ حج بکن، یہ ثواب رسنتے۔ بلے ہما اعمال عزیزاں خاص انسان وتی واسطہ آیاں، آ بکنتے، گوشی کہ ما ثواباں را دیاں، اے چیزا خلاف ہستیں۔ جماعتی حالتا انچو کہ بعض ملکاں ما گندیں کہ یکے وفات بی، قرآن وانی کناں، 30 مردم نندی، ہر یکے جزے زیری، اے یک بدعتے، اے چیزا ہچ خلاف نیستیں۔ بلے یکے نیکیں کارے کو، گوشی کہ ایش ثواب پلانیا برساتاں، اے لہتے علمایاں مقرر کتا، انچو کہ شیخ الاسلام ابن تیمیہ فرمائتا، اے اعمال انشاءاللہ باذن اللہ ثوابی رسنتے اگہ مئے نیت ہمائی واسطہ بی۔ بلے بہتر ہمشی کہ ہما چیز دلیل ہستی، ما ہما چیز بکنے وتی امواتانی واسطہ، او ہر چیز دلیل ہستی، انشاءاللہ بے دلیلی اعمال کافی ہمے واسطہ۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں، اللہ رب العزت مئے سجیں میتاں اللہ رب العزت جنت نصیب بکن، آئین سرا رحم بکن و مارا ہما توفیق بدن اللہ رب العزت کہ ما وتی امواتانی واسطہ نیکیں کار بکنیں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.